چوکھی ݙیہاڑی بݨ ویندی ہے اتھاں؟ ایہ 200-300 بݨدے، ٻیا کیا بݨدے؟ آندے کیڑھلے ویلے ہیوے؟ اذانیں ویلے۔ ماہ رمضان ہے یا ہر ویلے؟ ماہ رمضان ہے، ہر ویلے۔ میں کہ ماہ رمضان ہے، اذانیں ویلے آندے وے یا ہر ویلے اذانیں ویلے آندے وے؟ توں ولا اوہا ڳالھ کر۔ السلام علیکم دوستو، امید کراں ٹھیک ہوسو۔ دوستو، اڄ میں آ ڳیا بھٹھے دے اتے، جتھاں میں کم کرݨ اتھاں آیا تاں مزدور بھرا کم کریندے پئن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے چاچا صداقت؟ حال خراب ہے۔ اے چاچا کالو ہیں۔ او، کیا حال ہے؟ سیٹھ توں سݨا۔ ٹھیک۔ سلھ تھپی پئے؟ تھپی پئے۔ روزے رکھی پئے؟ روزے رکھی۔ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتواں روزہ ہے اڄ؟ اڄ پنجواں۔ پنجواں روزہ ہے؟ پنجواں۔ سارے دا ارادہ ہے؟ انشاءاللہ۔ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا تھکاوٹ محسوس تھیندی ہے کم جو کریندے وے؟ نہیں تھیندی؟ جیندا ایمان مضبوط ہووے، اوکوں کجھ نہیں تھیندا۔ ہاں۔ ایویں نا؟ صحیح ہے، صحیح۔ ہر سال رکھدے رہندے وے یا ایں سال؟ ہر سال۔ ہر سال؟ واہ، واہ، کیا بات۔ کتنا عرصہ تھی ڳیا روزے رکھدے آندے وے؟ جݙاں دے اساں اپݨے عقل سنبھالی۔ اچھا، عمر کتنی ہے؟ 50۔ عمر 50، واہ، ماشاءاللہ۔ ویور ݙیکھو، 50 سال دا ݙاݙا میݙا ہے، روزے رکھدے، پنج وقت دی نماز وی پڑھدے تے سلھاں وی تھپیندے۔ اڄ آہدا ٻیٹھے پنجواں روزہ ہے تے ماہ رمضان دے مہینے کوں وی پنجواں روزہ ہے۔ ہاں۔ ایویں؟ ݙاݙا روزے رکھدے، ݙاݙی نہیں رکھدی۔ ݙاݙی نہیں رکھدی؟ ݙاݙی کوں سمجھیسی ݙاݙا۔ اچھا، چاچا صداقت، اے ݙس، روزے توں رکھدا پئیں کائنا؟ ہک روزہ رکھے یار۔ ولا پتہ لڳدا ہے، اڳتے ڄلدے ہیں۔ کل کو تے مردہ وی بغیر سگریٹ۔ اچھا، سگریٹ پیندا رہنے؟ جی ہاں۔ کتنی پی گھندا ݙیہاڑے؟ ݙو ڈبی تاں لڳ۔ اوئے ہوئے ہوئے، اتنا نشئی دا پچھے روزہ وت کیویں رکھسی؟ ہیں؟ تھوڑی پیتی کر تاں سگریٹ۔ کھنگ تاں ہوں تاں آ ڳئی ہے۔ سگریٹ تھوڑی پی گھدی کر یار۔ کم نہیں تھیندا یار۔ ایں کم نہیں تھیندا۔ اگر تیکوں آکھوں روزہ رکھ گھن، کم ہی نہ کر، تاں ولا کر گھنسیں؟ سگریٹ دا چھوٹ ہووݨی چاہیدی۔ سگریٹ دی چھوٹ ہووے ہر روزے اچ؟ اچھا، روزہ ہوندے تاں بعد ہر شے دا روزہ ہوندے۔ سگریٹ کیا تے روٹی کیا، پاݨی کیا۔ ویسے ٻاہر رکھسیں کائنا، بس ہک ہے۔ نہ، نہ۔ ہاں؟ جمعے تے جمعے رکھسیں۔ جمعے تے جمعے بس۔ تے باقی؟ باقی اللہ معاف کریندے۔ باقی اللہ معاف کریندے۔ سگریٹ پینے تہوں۔ اچھا، کالو تاں ݙیکھ تیرے کولوں زیادہ ٻڈھا ہے۔ او تاں رکھی پیا سارے روزے۔ ہیں؟ اچھا، تیکوں ہمت کائنی مطلب حالی۔ حال ملک، ماہ رمضان جو شروع تھی ڳیا، روزے رکھی پئیں کائنا؟ انشاءاللہ رمضان شریف ہے۔ اچھا، روزے نہیں رکھݨے؟ روزے رکھسوں۔ کݙاݨ؟ رکھی پئے ہیں۔ اچھا، سلھ وی تھپی پئے وے؟ سلھ وی تھپی پئے ہیں۔ اچھا، چوکھی ݙیہاڑی بݨ ویندی ہے اتھاں؟ ایہ 200-300 بݨدے، ٻیا کیا بݨدے؟ آندے کیڑھلے ویلے ہیوے؟ اذانیں ویلے۔ ماہ رمضان ہے یا ہر ویلے؟ ماہ رمضان ہے، ہر ویلے۔ میں کہ ماہ رمضان ہے، اذانیں ویلے آندے وے یا ہر ویلے اذانیں ویلے آندے وے؟ توں ولا اوہا ڳالھ کر۔ ہر ویلے آندے وے اذانیں ویلے؟ ڈیلی آنے۔ اچھا۔ زیادہ تر خاص طور پوہ مہینے۔ پوہ مہینے چ۔ پوہ مہینہ سردیاں ہوندن، گرمیاں ہوندن؟ گرمیاں ہوندن۔ اچھا۔ تے سردیاں چ کیا تھیندا رہندے تہاݙا؟ سردیاں تھیندیاں کائنی ساݙے۔ سردیاں چ کپڑے پا کے کرنے ہیں ٻیا۔ اچھا، کم دی چھٹی نہیں کرنی؟ کم دی چھٹی کرنے، بکھ مرنے۔ اچھا۔ ولا ہݨ پہلی پہلی پالی تھپی ویندے، لیٹ کیوں تھیا ودے؟ لیٹ، مٹی خراب ہے۔ ݙس کم کوں لڳا پئیں کائنا؟ جی ہاں، جی ہاں، لڳے پئے۔ اچھا۔ ماہ رمضان دا کتواں روزہ ہے اڄ؟ پنجواں۔ ہاں۔ اے پنجواں روزہ ہے، چھیواں۔ اچھا، ولا رکھی پئیں روزے کائنا؟ ہاں؟ کوشش کیتی پئیں؟ کوشش تاں ہے۔ کوشش ہے سارے دی، ہے۔ چلو ماشاءاللہ، اوہاں کے رکھدے ہیوے، کم ہی تہاݙا وزنی ہے۔ تھاݨے کوں فائدہ کیتی پئے ٻہوں سارا۔ حال گودا اے ݙس توں۔ ٹھیک ہے۔ ماہ رمضان تک پتے شروع تھی ڳئے۔ بالکل۔ ہیں؟ روزے رکھی پئے، رکھݨے نہیں یا کیا حساب کتاب ہے؟ روزے رکھ دیکھݨا ہے گودا جمعے دے جمعے۔ اچھا، جمعے دے جمعے۔ ہاں۔ پہلا کیوں نہ؟ پہلا پہلا روزہ رکھیا سے۔ اچھا۔ تیکوں پتے مزدور بندے جمعے ویلے تھیندے ہیں۔ اچھا۔ ساݙی مار کم کریندے ہیں۔ اچھا، ولا جیلے جمعے ویلے تھیندے ولا روزہ رکھ گھندے وے۔ روزہ۔ اچھا۔ جی ہاں۔ ہݨ اڳوں کیا ارادہ ہے روزیں دا؟ یا بس جمعے جمعے؟ نہ، ہاں، رکھے رکھسوں۔ اچھا۔ جی ہاں۔ بھلا ہݨ اتھاں سل تھپی پئے، اڳے والی روٹین ہے یا ماہ رمضان ہے کہ چینج تھئی ہے؟ ماہ رمضان ہے، چینج تھی ڳئی۔ چینج تھی ڳئی ہے تاں؟ اے ٻہوں سارا فائدے چ ہے اساں۔ چوکھی ݙیہاڑی بݨ ویندی ہے؟ بݨا ویندے 700، 800۔ اچھا۔ ہاں۔